اج اساں چیک کرانے جی رٹے نا گاؤں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چا لیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ سائیڈ پر تساں اندر تساں کی کوٹھیاں ہی کوٹھیاں نظر آونیاں، تے ایہہ جیاں کوٹھیاں ماڑے خیال نے مطابق کدے وی نہیں ہون ڈئیاں اتھے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ اج اساں پھر حاضر ہوئے ہاں جی اک نئی ویڈیو گھن تے۔ اج اساں موجود ہاں جی کوٹھیاں نے علاقے، کوٹھیاں نا علاقہ کیڑا ہے جی؟ رٹا۔ رٹا ڈڈیال آزاد کشمیر نے مقام پر موجود ہاں جی۔ اج اساں جیڑی بیسیکلی ویڈیو چیک کراساں جی، او ہوسی ہے جی ڈرون فوٹیج۔ کافی ٹائم سوں اساں تساں چیک کرائی رہے ساں جی روڈ ویو۔ تو روڈ وچ تساں اساں چیک کرائے سن دیہاتی مختلف رٹے نے اور باقی علاقے چیک کرانے۔ تو اج اساں تساں نی خدمت جیڑی گھن تے حاضر ہوئے ہاں جی، او ڈرون فوٹیج ہوسی ہے، تو اسی تساں چیک کرسو جی مختلف دیہات، مختلف ڈھوکاں چیک کرسو جی، ڈھوکاں ہوسن جی رٹے نیاں۔ تو اج اساں چیک کرانے جی رٹے نا گاؤں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چا لیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ تیرا انج دا استقبال ہوسی۔ نہ تیرا خواب خیال ہوسی۔ تیرا انج دا استقبال ہوسی۔ نہ تیرا خواب خیال ہوسی۔ ڈھولا ہار پھلاں دے پیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چا لیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ تیرے نال میں عمر نبھاونی ہے۔ گلے سو دربار تے چاونی ہے۔ تیرے نال میں عمر نبھاونی ہے۔ گلے سو دربار تے چاونی ہے۔ زندگی دی قسم چا دیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں جے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چا لیساں جے گھر میرے توں آویں۔ جی ماڑے دوستو، تساں رٹے نی ویڈیو چیک کری رہے سو، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اسی تساں مختلف دیہات تکے، مختلف ڈھوکاں تکیاں تے اتھے ہی ساڑے نال کچھ پاپے وی موجود ہے، حفیظ بھائی موجود ہے، دیکھ کشمیری ناں چینل ہے، ساڑے نال عمران کشمیری صاحب موجود ہے، انہاں نے اپنے ناں نال ہی چینل ہے۔ تے حفیظ صاحب نال ساڑی ملاقات ہوئی سی تقریباً 2 سال پہلوں۔ اس ویلے انہاں تھوڑا قد بڑا سی تے ہن تھوڑا انہاں قد جیڑا نا چھوٹا ہوئی گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ راشد صاحب، جتھا تساں قداں نی گل کیتی ہے نا، اس نے چ اے مسئلہ ہے کہ تساں نا قد ہو گیا تھوڑا وڈا۔ اچھا۔ تے ماڑا قد اتنا ہی ہے جتنا پہلاں سی، اس وجہ سے۔ باقی یہ بیسیکلی جناب راشد صاحب نال اساں نی 2 سال پہلاں ملاقات ہوئی سی، تے پھر 2 سال وچ گیپ پے گیا سی، کوئی ملاقات نہیں سی ہوئی، لیکن خواہش بڑی سی کہ جناب اساں راشد صاحب کی ملیے۔ اچھا۔ لیکن کوئی اتفاقاً ہی جناب اساں رٹے آل آئے ساں، تے عثمان اعظم آفیشل صاحب نے گراں آئے ساں، تے اتھے جناب اساں کی راشد صاحب لب گئے۔ تے اے بہت ہی نایاب چیزاں نے، کیونکہ اے ہے کہ بڑے اوکھے ہو گئے سمجھو کہ اساں ملے نے، لیکن اے ہے کہ الحمدللہ ملاقات ہوئی ہے، بہت ہی اچھا لگا جناب۔ تے کیونکہ اساں جناب انہاں نال جس ٹائم 2 سال پہلاں ملے سن، ادریس بھائی نال ملے ساں، ٹھیک ہے، انہاں نے گھر گئے ساں، تے انہاں جناب اس ٹائم بڑا پروٹوکول اساں کی دتا سی، یقین کرو۔ اس تو بعد جناب اساں بڑا انہاں مس کیتا ہے، کیونکہ بیسیکلی اساں نا ایریا بھمبر ہے، تے اسی اس ایریا نے ہے وی نہ کہ روز روز آ جائیے۔ تے بیسیکلی اے جناب بہت اچھے انسان ہن تے بہت شکریہ جی، جیڑا تساں کوئی زیادہ ہی تعریف کری اوڑی۔ تے باقی اے بہت تساں اج چیک کیتا جی رٹے نا وزٹ، کیسا لگا تساں کی؟ باقی اے جناب اساں رٹا الحمدللہ وزٹ کیتا ہے، تے راشد صاحب جناب سپیشلی نال ہو کے اساں کی جناب اے کور کروایا جیڑا ایریا ہے۔ تے الحمدللہ بڑے زبردست اس سائیڈ پر جناب کوٹھیاں تے بنگلے نے۔ تے وزٹ کیتا جناب، اک واری اکھاں کھل گئیاں اساں نیاں کہ واقعی جناب رٹا کوئی چیز ہے۔ عینکاں لائی چیک کیتا سی، عینکاں لائی تے؟ عینکاں جناب سمجھو کہ لا کے وی تے لا کے وی۔ ہاں، دونوں چیک کیتا۔ دوواں نال چیک کیتا، کیونکہ ماشاءاللہ جی بڑا زبردست، کیونکہ اس سائیڈ پر تساں آؤ تے تساں کی کوٹھیاں ہی کوٹھیاں نظر آونیاں۔ تے ایہہ جیاں کوٹھیاں ماڑے خیال نے مطابق کدے وی نہیں ہون ڈئیاں اتھے۔ ایہہ جناب الحمدللہ رٹے نا جیڑا اساں مکمل وزٹ کیتا گا نا جناب، اساں راشد صاحب نا شکریہ ادا کرنے جناب، انہاں اپنا قیمتی ٹائم اساں کی دتا گا۔ بہت شکریہ جی، جیڑا تساں اتھا سپیشل رٹے نا وزٹ چیک کیتا، اساں علاقے چ اچھنے رہے۔ باقی ساڑے نال عدنان کشمیری صاحب وی موجود ہے جی، اے تاں تساں اگے تکیا ہوسن جی ویڈیو چ اچھنے ہونے، اتھا ہفتے بعد اچھنے، 10 دناں بعد ضرور چکر لانے، کشمیر نا وزٹ کرنے۔ نہیں سر، اتنا وی کوئی نہیں ہویا، کوئی 4-5 ہفتیاں دے بعد آئے ہاں۔ تو باقی اور سناؤ، صحت کیسی ہے؟ جی الحمدللہ، سب تھی پہلے تساں نا شکریہ ادا کرساں، ہمیشہ نی طرح تساں نا پیار اور ویلکم بہت اچھا لگا آ۔ تے تساں نا علاقہ وی ماشاءاللہ بہت پیارا لگا، تساں نا خادم آباد علاقہ آ، اے رٹا آ، اے عثمان صاحب نا، لیکن تساں نے علاقے وچ اساں پھری تے آئے ہاں، ماشاءاللہ او وی بہت اچھا ہے۔ ویڈیو نہیں بنائی لیکن پھری تے آئے ہاں، فون کرنے تو فون نہیں چکیا، نہیں تو تساں نے علاقے نی وی اساں ویڈیو بنائی ہونا، لیکن تساں لبھے نو، اے ساڑی وی خیر کیا آخنے اس کی۔ ساڑے نصیب نہیں سی۔ ہاں، ساڑے نصیب نہیں سی۔ خادم آباد ہی چھوڑو، چلو بعد ہی ہونا سی۔ اے بابا جی رٹا تساں کیسا لگا؟ ماشاءاللہ جی، ہر پاسے کوٹھیاں ہی کوٹھیاں۔ تے اے کوٹھیاں نا گراں آ، کیا اس کی کوٹھیاں نا گراں آخنے، کوئی ہاں جی، بڑا تاریخی علاقہ وی ہے۔ تے عثمان صاحب تے آخنے سن پے کہ منی لندن ہے، تے اس نا منی لندن نا کوٹھیاں نی وجہ سے نا، بڑیاں بڑیاں کوٹھیاں نی وجہ سے۔ اے جس جگہ پر اساں کھلتے ہیں، کیپٹل ہے، تساں نا رٹا نا کہنا۔ ساڑی آبادی جیڑی ہے نا، یو کے رہنی پئی ہے۔ باقی سر تساں تکیاں ہوسن اج باولیاں شاولیاں وی۔ ہاں، کھوہ وی تکے نے۔ تکے نے؟ ہاں، بالکل۔ وزٹ کرایا عثمان صاحب نے؟ ہاں، بالکل، عثمان صاحب اساں کی نال ہوئی تے سارا علاقہ پھیریا ہے۔ او کیسا لگا ہے؟ زبردست، ماشاءاللہ۔ او تھوڑا جیڑا نا نیچر ہے، اے چلو، اے کوٹھیاں شوٹھیاں لوکاں نی محنت ہے، پاؤنڈ لگے ہوئے نے، تقریباً ماشاءاللہ چمکنے نے۔ ذرا انہاں کوئی بنانے پر کچھ اس ویلے لگا ہی ہوسی۔ لیکن او دیسی پیسے، دیسی کرنسی لگی ہے، لیکن اے پاؤنڈ لگیا تھا کہ او کتنے چمکنے نے پے کوٹھیاں۔ باقی اج جس طرح ٹرپ کیسا رہیا رٹے؟ ماشاءاللہ بہت زبردست، اچھا رہیا ہے۔ تکنے آلے کیا بس ہوئے؟ تکنے آلے آخساں جی راشد صاحب ماشاءاللہ بہت محنت کری رہے نے، انہاں نی سپورٹ کرو، اور انہاں نا کم تساں چیک کرو، تساں وی انہاں نے کم کی ظاہر ہے پسند کرنے ہو، لیکن انہاں نیاں ویڈیو بہت اچھیاں ہونیاں۔ اے سپ شپ وی پوڑنے رہنے۔ تے نہ، اساں ہر کچھ پوڑیا جی، اونٹ وی پوڑنے آں، منجھاں وی پوڑنے آں، سارا کچھ کرنے آں۔ تے بہت شکریہ راشد صاحب جی۔ بہت شکریہ جی، جو تساں اج ساڑے علاقے چ آئے ہو تو۔ جیڑے سنگتی ماڑیاں نال آندے نے۔ ملکاں دے اوہے لجپال آندے نے۔ جیڑے سنگتی ماڑیاں نال آندے نے۔ ملکاں دے اوہے ماڑے دوستو، اج تساں فوٹیج چیک کیتی، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اسی تساں مختلف محلے چیک کیتے جی، ملال وی چیک کیتا ہے جی، بروٹیاں وی چیک کیتا، تے ہور جیہڑے محلے اساں تساں چیک کیتے، یقیناً تساں فوٹیج انجوائے کیتی ہوسی۔ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو کن تا حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔